شەرقىي تۈركىستان 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى خىتاي كوممۇنىستلار تەرىپىدىن بېسىۋالغاندىن تارتىپ تا ھازىرغىچە ئۇيغۇر خەلقى مەيلى ماۋزېدۇڭنىڭ بولسۇن، مەيلى دېڭ شياۋپىڭنىڭ بولسۇن، مەيلى جوۋ زۇڭلىنىڭ بولسۇن، ھەممىسىنىڭكى ھەرقانداق دىكتاتورلىرى ئاچ قىلىشى، ئۇرۇشى، ئۆلتۈرۈشى، تۇتۇشى، ئىقتىسادىي ۋەيران قىلىشى، ئەخلاقىي ۋەيران قىلىشى، دىنىي ۋەيران قىلىشى ۋە ئۇلارنى مائارىپ جەھەتتىن ۋەيران قىلىشى ۋە زىيالىيلىرىمىزنى يوقىتىشى، ئۆلتۈرۈشى، پۇلدار خەلقلىرىمىزنى يوقىتىشى، ئۆلتۈرۈشى، گۇناھسىز خەلقنى تۈرمىگە تاشلىشى، ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلىشى، ئوخشىمىغان شۇجۇڭجۈيچى، ئەكسىلئىنقىلابچى، مىللىي بۆلگۈنچى، مىللىي رادىكالىست، ئوڭچى ئۇنسۇر، مىللەتچى ئۇنسۇر دېگەن ئوخشىمىغان ھەرىكەت قالپاقلار بىلەن ئۇيغۇرلارغا قىرغىنچىلىق ئېلىپ بارغان بولسىمۇ، ئۇيغۇر خەلقىنىڭ يەر، سۇ، مۇنبەت، زېمىنلىرىدىن تارتىپ بىكارغا كۆچمەن بىڭتۈەننىڭ ئادەملىرىگە تارتىپ ئەپىرىپ، ئۇيغۇر خەلقىنى ھەتتا ئۈچ ۋاق تاماقتىن ئارتۇق ھېچ نەرسە يەممەيدىغان ھالەتكە كەلتۈرۈپ قويسىمۇ، ئۆزىنىڭ مىللىي كىملىكىنى جان تىكىپ قوغداپ كەلگەن ئىدى. لېكىن مۇشۇ غەربنى ئېچىش سىياسىتى يۈز بەرگەندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستانغا غەربنى ئېچىش سىياسىتى، دېڭ شياۋپىڭ دېدى، ئىسلاھات، ئېچىۋېتىش دېگەن ھەرىكەت ئېلىپ بارىلغاندىن كېيىن، ئۇيغۇر خەلقىنى سىلەرنى بەختكە چىقىرىمىز، بۇنىڭدىن بۇرۇنقى رەھبەرلەر سىلەرنى ئاق قىلغان، كۆك قىلغان دەپ ئالداپ، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون دېگەننىڭ پەقەت قۇرۇق قالپىقىنى قالدۇرۇپ، ئۇيغۇر خەلقىنىڭ ئۈستىدىكى بارلىق سىياسەتنى ئەكسىچە يۈرگۈزدى. ھەتتا مۇشۇ دېڭ شياۋپىڭ چىققاندىن تارتىپ تا ھازىرغىچە، غەربنى ئېچىۋېتىش سىياسىتىدىن تا ھازىرغىچە ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي كىملىكىنى يوقىتىش، كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىش، سۆزلەش ئەركىنلىكىنى يوقىتىش، ئۇيغۇر خەلقىنىڭ ھەتتا بېشىنى كۆتۈرۈپ، ئۆزىنىڭ زېمىنىدا ئۆزىنىڭ ئاشۇ زېمىننىڭ پۇقراسى ئىكەنلىكىنى تونۇمايدىغان ھالقا كەلتۈرۈش ئۈچۈن جۇڭگو كوممۇنىستلىق پارتىيىسى بېيجىڭدىن يەنە يېڭى سىياسەت، يېڭى تۈر، يېڭى قالپاقلارنى سىرتقى كۆرۈنۈشكە تىنچلىق، پىس، ئىچكى كۆرۈنۈشكە ئۇنداق ئەمەس، ناھايىتى ئۇستىلىق بىلەن ئۇيغۇر خەلقىنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىش، ناھايىتى ئۇستىلىق بىلەن ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي كىملىكىنى يوقىتىش، ناھايىتى ئۇستىلىق بىلەن ئۇيغۇر خەلقىنى قىرغىن قىلىش، ناھايىتى ئۇستىلىق بىلەن ئۇيغۇر خەلقىنى باستۇرۇش، گۇناھسىزغا تۈرمىگە تاشلاش، ئېتىپ تۈگىتىش، مەدەنىيەتتە تۈگىتىش، ئىقتىسادتا تۈگىتىش، ئۇيغۇر خەلقىنى دىندا تۈگىتىش، ئەخلاقتا تۈگىتىش، ئۇيغۇر خەلقىنى ھەتتا ئۆزىنىڭ روھىنى بىلمەيدىغان ھالەتكە كەلتۈرۈپ قويۇش ھالىتىگە كەلدى. مەسىلەن، ھازىر مۇچەن، شەنزەي، مۇشۇ توقۇمدا ھازىرقى كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى سۆزلىسەك، 2003-يىلدىن باشلاپ ئۇيغۇر خەلقىنىڭ ئانا تىلىنى چەكلىدى. 2003-يىلدىن تارتىپ قوش تىللىق مائارىپ دەپ كىرگۈزۈپ، ئۇنىڭدىكى ئۇيغۇر خەلقىنىڭ ئۆز تىلىدا سۆزلەشنى مۇتلەق چەكلەپ، ھازىر يەسلىدىن تارتىپ ئالىي مەكتەپلەرگىچە ئارىلىقتا پۈتۈنلەي خىتاي تىلى ئوقۇمىسا، خىتاي تىلى بىلمىسە، ھەتتا مەكتەپتە تۇرالمايدىغان، خىتاي تىلى ئوقۇمىسا، خىتاي تىلىدا دەرس ئۆتەلمىسە، ئوقۇتقۇچى بولالمايدىغان، تۈركۈملەپ، تۈركۈملەپ ئوقۇغۇچىلار بىكار بولۇپ كەتتى. تۈركۈملەپ، تۈركۈملەپ ئوقۇتقۇچى ئالىملار كوچا سۈپۈرىدىغان، ئىشىك باقىدىغان ھالەتكە چۈشۈرۈپ، ئۇنىڭ ئورنىغا كۆچمەن خىتايلارنى ئېلىپ كەلدى. 2000-يىلدىن باشلاپ شىنجاڭ كىلاس دېگەننى ئېچىپ، ئىچكىرى ئۆلكىلەردە ئۇيغۇرلارنىڭ 7 ياشتىن 16 ياشقىچە بولغان بالىلارنى بېشىنى پەقەت ئۇيغۇرلۇقتىن يۇيۇۋېتىش ئۈچۈن ئىچكىرى ئۆلكىلەرگە يۆتكەپ، ئەسلى شىنجاڭ كىلاسنى نېمە ھاجەت ئىچكىرى ئۆلكىلەردە ئېچىشنىڭكى؟ نېمە ئۈچۈن سەبىي بالىلارنى ئاتا-ئانىسىنىڭ تەربىيىسىدىن ئاجرىتىۋېتىدۇ؟ نېمە ئۈچۈن سەبىي بالىلارنى ئۆزىنىڭ يۇرتىدىكى مەدەنىيىتىدىن ئاجرىتىدۇ؟ نېمە ئۈچۈن سەبىي بالىلارنى ئاتا-ئانىسىنىڭ مۇھەببىتىدىن ئاجرىتىدۇ؟ ئۇلارنى بىرىنچى قېتىم 58 شىنجاڭ كىلاس ئېچىپ، بالىلارنى تۈركۈملەپ، تۈركۈملەپ يۆتكەپ، ئاتا-ئانىلارغا ئەگەر بالىلىرىڭنى شىنجاڭ كىلاستا ئوقۇسا، خىزمەت بېرىلىدۇ، ئوقۇش پۇلى ھۆكۈمەتتىن تۆلىنىدۇ، سېنىڭ ئائىلەڭگە ئېتىبار بېرىلىدۇ دېگەن سىياسەتنى بېرىپ، ئاتا-ئانىلارنى ئىقتىسادىي جەھەتتىن نامراتلاشتۇرۇپ، مەجبۇرىي بالىلىرىنى ئىككى قوللاپ ئاشۇنىڭغا سۇنۇپ بېرىدىغان ھالەتنى ناھايىتى ئۇستىلىق بىلەن ئەكەلگەن. شۇنىڭ بىلەن بالىلارنى ئىچكىرىگە ئاپىرىپ، شىنجاڭنىڭ ئۆزىدە ئېچىپ بەرمەي، شەرقىي تۈركىستاننىڭ ئۆزىدە ئېچىپ بەرمەي، ئىچكىرى ئۆلكىلەرگە ئەكەتكەندىن كېيىن، بالىلارنى مەكتەپكە قاۋاپ ئوقۇتۇپ، بالىلارنىڭ ئۆزىنىڭ ئۇيغۇرلۇقىنى ئۇنتۇلدۇرۇپ، ئۇيغۇر ئانا تىلىدىن، ئۇيغۇر مەدەنىيىتىدىن مۇتلەق ياتلاشتۇرۇپ، بالىلارنى ئاسسىمىلياتسىيە قىلىشنى باشلىدى. دېمەك، بۇ كىشىلىك ھوقۇقنىڭكى ناھايىتى ئېغىر زەربىگە ئۇچرىغانلىقى دەپ قارايمەن. چۈنكى شەرقىي تۈركىستانغا مىليونلىغان، مىليونلىغان خىتايلارنىڭ بالىلىرى، مىليونلىغان، مىليونلىغان كۆچمەنلەرنىڭ بالىلىرى كېلىپ، شەرقىي تۈركىستاندا كىلاس ئېچىپ ئوقۇغان ئىكەن، بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ ئۇيغۇر بالىلىرى نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستاندا ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭ قېشىدا، ھۆكۈمەت ئەگەر مەركەز ياردەم قىلماقچى بولسا، نېمە ئۈچۈن ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭ قېشىدا مەكتەپ ئېچىلىپ، ئۆز شەھەرلىرىدە تەربىيە ئالمايدۇ؟ ھەم ئۇيغۇر تىلى بىلەن، ھەم ئاتا-ئانا تىلى بىلەن، ھەم ئۇيغۇر ئۆرپ-ئادىتى بىلەن، ھەم خىتاينىڭ مەدەنىيىتىنى قوبۇل قىلغان ھالدا ئۆتسە، بىزنىڭ ئۇنىڭغا قارشىلىقىمىز يوقتى. لېكىن ئۇ مۇتلەقا ئۇيغۇر خەلقىنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىش، ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي كىملىكىنى يوقىتىشتىن ئىبارەت خىتاينىڭ ناھايىتى ئىستراتېگىيەلىك سىياسىتىنى قۇربان قىلىپ، بالىلىرىمىزنى ئەكەتتى. ھازىرقى دەۋرگە كەلگەندە، ئۇ بالىلارنىڭ سانى 10 مىڭدىن، 20 مىڭدىن، 50 مىڭگە يېتىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. دېمەك، ھەر يىلى ئاشۇنداق بارغان ۋاقتىدا ئوقۇش يېشىدىكى بالىلارنى ئوقۇش يېشىدا تۈگىتىش. بۇ يەردە خىتاي ئىككى تىللىق دەپ، بۇ يەردىكىلەرنى، ئاتا-ئانىلارنى تۈگىتىش سىياسىتى ئېلىپ باردى. ئەمدى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە پىلانلىق تۇغۇت. پىلانلىق تۇغۇتقا كەلگەن ۋاقتىدا، پىلانلىق تۇغۇت دېگەن نەرسە ھەر قانداق مىللەتكە دېموكراتىيە بىلەن، ئەركىنلىك بىلەن، تەشۋىقات، پروپاگاندا بىلەن كېلىدىغان نەرسە. لېكىن ئۇلار ئاشۇلارنىڭ ئۆز ئىختىيارى بىلەن، ئەگەر پىلانلىق تۇغۇت، سەن بىرنى تۇغ دېمەكچى بولسا، كۆپچىلىككە تەشۋىق قىلىپ، تەشۋىقات بىلەن قايىل قىلىش كېرەك. ياق، ئۇيغۇرلارغا ئۇنداق قىلىنمىدى. ئۇيغۇرلارغا ئەمەلىيەتتە كۆرۈنۈشكە، خەلقئاراغا ئاڭلىتىشقا ئاز سانلىق مىللەتلەرگە ئىككى بالا، خىتايلارغا بىر بالا دەپ قويۇپ، لېكىن ئۇلار قانداق قىلدى؟ ئۇيغۇرلارنى مەجبۇرىي تۆۋەندىكى، ھەتتا دوختۇرلۇقنى بىلمەيدىغانلارغا قورسىقىدا قېلىپ قالغان يەردە، يېزا دوختۇرلىرىدا كوچىدا ئوقۇمىغان، ھەتتا كۇرسمۇ، دوختۇرلۇقتىن كۇرسمۇ ئالمىغان ئادەملەرنى تەشكىللەپ، يېزا دوختۇرلۇق قىلىپ، ئاشۇ كوچىدىلا خەقنىڭ تۇتۇپلا ئەكىرىپ بىر ئىشخانىدا قورسىقىدىكى بالىنى ئوپېراتسىيە قىلىپ ئېلىپ، ئۇنى ئاپىرىپ تىكىپ قويۇپ ئۆگىنىۋالغان نەرسىلەر. ئاتا-ئانىلار بالىياتقۇ كېسەل بىلەن ژىرىڭداپ، ئەگەشمە كېسەل بىلەن ئۆلۈۋاتىدۇ. بالىلار 9 ئايلىق، 10 ئايلىق بولغان بالىلار تۇغۇلۇش ئالدىدا ئاتا-ئانىلار قېچىپ يۈرۈپ، كوچىلەردە قەبرىستانلارغا قېچىپ يۈرۈپ، بالىلىرىنىڭ، ئاتا-ئانىلارنىڭ ماتكىسى پارتلاپ، قەبرىستاننى قوغلاپ بېرىپ، بالىلارنى ئەشەدە بوغۇپ ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇ ئىنساننىڭ كىشىلىك ھوقۇقى مۇھەببىتىگە، ئىنسانلارنىڭ ئاتا-ئانا بىلەن بالىغا بولغان مۇھەببىتىگە ۋە ئىنسانلارنىڭ ئۆزىنىڭ ئەركىنلىكى ئىنتايىن قاتتىق دەپسەندە قىلغانلىق، كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغانلىق دەپ قارايمەن. ئۈچىنچىسى، ئەمدى پىلانلىق تۇغۇت بىلەن تۇغۇت يېشىدىكى ئاياللارنى تۈگىتىش بىلەن توختاپ قالماي، ئەرلەرنى سىناق قىلىپ ئاختا قىلىمىز دەپ 500 ئەرنى ئاختا قىلدى. ئۇ 2003-يىلى 500 ئەر ئاختا قىلىندى. ئۇنىڭدىن باشقا ھەر يىلى شۇنداق ئەرلەرنىمۇ ئاختا قىلىۋاتىدۇ. ئاياللارنى بىرنى ئوپېراتسىيە قىلىپ ئېلىپ بولغاندىن كېيىن مەجبۇرىي بالىياتقۇسىنى بوغۇۋېتىپ بارىدۇ، تۇغماس قىلىۋېتىپ بارىدۇ. بالىياتقۇسى بوغۇلغاندىن كېيىن بالىسى ئۆلۈپ كەتسە، ئۇ بالا، ئاياللار مەڭگۈ بالا كۆرمەيۋاتىدۇ. نۇرغۇن ئاياللار مۇشۇ سەۋەبتىن ساراڭ بولۇپ كەتتى ۋە مۇشۇ سەۋەبتىن خىتاي ھۆكۈمىتىنىڭكى مۇشۇنداق قىلغىنىنىڭ خاتا ئىكەنلىكىگە قارشى تۇرۇپ، بۇنى قوبۇل قىلماي، تەشۋىقات ئىشى مەجبۇرلاش خاراكتېرلىك بولۇشقا، ھەتتا پىلانلىق تۇغۇت كادىرلىرىنى ئۆلتۈرگەن ئاتا-ئانىلار بولدى. ئۇ ئاتا-ئانىلارنى ئاپىرىپ، خىتاي ھۆكۈمىتى ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدى. دېمەك، بىر ئائىلە خوتۇنى بالا تۇغقان يەردە ئۆلدى، ئېرى خوتۇنۇمنى ئۆلتۈردۈڭ دەپ پىلانلىق تۇغۇتنى ئۆلتۈردى. بىر ئائىلە، ئىككى ئائىلە ئاشۇ پىلانلىق تۇغۇت سىياسىتى بىلەن ئۆلدى. بۇنداق ئىشلار قايتا-قايتا يۈز بېرىۋاتىدۇ. دېمەك، بۇ كىشىلىك ھوقۇقتا ئىنتايىن قاتتىق دەپسەندە قىلىنغانلىق. ھەم بۇ يەردە ئاياللارنى، ئەرلەرنى، تۇغۇت يېشىغا كەلگەنلەرنى، تۇغۇۋاتقانلارنى بۇنداق توختىتىپ، تۇغۇت يېشىغا كەلمىگەن قىزلارنى 15 ياشتىن، ھەتتا 14 ياشتىن 25 ياشقىچە توي قىلمىغان قىزلار، توي قىلمىغان قىزلارنى ئىچكىرى ئۆلكىگە دەرھال ئۇ تۇغۇت يېشىغا بېرىشتىن بۇرۇن، توي قىلمىغان قىزلارغا خىزمەت بېرىمىز، ئىچكىرى ئۆلكىدە ئۇلارنى نامراتلىقتىن قۇتۇلدۇرىمىز دەپ، ئۇلارغا مەجبۇر ھەر بىر ئائىلىدىن بىردىن ئىككى قىز بېرىش. ئەگەر بەرمىسە، ئاتا-ئانىسىنى يېرىنى تارتىۋېلىش، ئىشتىراپ قويۇش، ئۇلارغا نۇرغۇن سۇ بەرمەسلىك، دېھقانلارنى، شەھەردىكىلەرنى ئىشتىن قوغلاپ چىقىرىش، مۇشۇنداق قاتارلىق سېلىقلارنى چۈشۈرۈپ، خەقنىڭ ئائىلىسىدىن بىردىن ئىككىدىن قىزنى ئەكېتىپ، 2006-يىلى بىر يىل ئىچىدە شەرقىي تۈركىستاندىن 240 مىڭ قىز ئەكەتتى. بۇ قېتىم رادىيو فرى ئەژيانىڭ ئېلان قىلغىنىغا قارىغاندا، ئومۇمىي قىزلار مۇشۇ 2006-يىلدىن ھازىرغىچە 500 مىڭ قىزنى ئەكېتىپتۇ. 500 مىڭ قىز، دېمەك، ئاتا-ئانىلىرى پىلانلىق تۇغۇت ئۆلسە، تۇغۇت يېشىغا بارىدىغان قىزلار ئۇنداق ئەكېتىلسە، ئۇيغۇرلارنى مىللەت سۈپىتىدە يوقىتىش، مەجبۇرلاش، ئاتا-ئانا قېچىپ كەلگەن، ھەتتا ئۇ يەرگە قىزلارنى ئاپارغاندىن كېيىن سولاپ قويۇپ، قايتىپ ئاتا-ئانام بىلەن تېلېفون سۆزلىشىمەن دېسە سۆزلەشتۈرمەي، قىزلارنى 12 سائەت ئىشلىتىپ، ھەپتىدە ئىككى كۈن دەم ئېلىش بېرىمەن دېگەن قىزلارنى بىر كۈنمۇ دەم ئالدۇرماي، ئۇلارغا بېرىمىز دېگەن 1000 يۈەن مائاش بېرىمىز دېگەن مائاشنىمۇ بەرمەي، بىكارغا ئىشلىتىپ، قېچىپ كەلگەن قىزلارنى تۈرمىگە تاشلاپ، مۇشۇنداق قىپتۇ. دېمەك، بۇ كىشىلىك ھوقۇقتا ئۇيغۇر خەلقىنى چەكسىز، چەكسىز دەپسەندە قىلغانلىق. ئەمدى ئۇنىڭ سىرتىدا ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلىش ھازىر سىياسىي مەھبۇسلارغا دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە يوق. پەقەت خىتاي ھۆكۈمىتىدە ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلىش بار. ھازىر سىياسىي مەھبۇسلارغا خىتاي ھۆكۈمىتى تۈركۈملەپ، تۈركۈملەپ ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلىۋاتىدۇ. خىتاينىڭ سىياسىي مەھبۇس دېگىنى كىم؟ كىم سىياسىي مەھبۇس؟ نېمە قىلدى ئۇيغۇرلار؟ تىنچلىق بىلەن ئۆزىنىڭ ئەركىنلىكىنى تەلەپ قىلمىغان، تەلەپ قىلغان، ئوخشىمىغان پىكىردە بولغانلارنىڭ ھەممىسى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئالدىدا سىياسىي مەھبۇس دەپ قارىلىدۇ. ياكى ۋەتەننىڭ بىخەتەرلىكىنى پارچىلىغان دەپ قارىلىدۇ. شۇڭا ھازىر شەرقىي تۈركىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئېغىر دەرىجىدە دەپسەندە قىلىۋاتىدۇ. بىرىنچى، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنىڭكى سىرتقا چىقىش رەھبەرلىرىنى دەسلەپتىلا 49-يىلى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن، ئۇيغۇرلارنىڭ دالاي لاما ئەپەندىمگە ئوخشاش يېتەكچىلىرىنى چاقىرىپ، سۆھبەتكە ئاپىرىمىز دەپ، ستالىن بىلەن ماۋزېدۇڭ بىللە چاقىرىپ، ئۇلارنى ئايروپىلاندا پارتلىتىپ، يەتتە رەھبەرنى ئۆلتۈرگەن. شۇ ۋاقىتتىن تارتىپ ئۇيغۇرلارنىڭ لىدېرى ۋە يېتەكچىلىرى ئايروپىلاندا ئۆلتۈرۈلگەندىن كېيىن ئۇيغۇر خەلقى يېتەكچىسىز قالغان. ئىككىنچى، بىزنىڭ تىبەتكە ئوخشىمايدىغان يېرىمىز، بىزگە يېرىم ئەسكەرلىك، بىڭتۈەن دېگەن بىلەن ئەتراپىمىزنى قورشاپ، مۇشۇنداق تۇتۇپ تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ سىرتقا ئېقىپ چىقىشى، ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ سىرتقا ئېقىپ چىقىشى، سىرتقا ئۆزىنىڭ ئاۋازىنى ئاڭلىشىش ئىمكانىيىتىنى قويماي، تۇتقان يەردە رەھبەرلىك ئىدىيىسى بار، ئەقلى بار، چىقىتەلەيدىغانلا ئادەمنىڭ ھەممىسىنى ئۆلتۈرگەن. شۇنىڭ بىلەن بىرگە، سىرتقا قېچىپ چىقىپ كەتكەنلەر ئۆزى تۈركىيە بىلەن چەكلىنىپ، تۈركىيە ۋە ئورتا ئاسىيا بىلەن چەكلىنىپ قېلىپ، غەرب دۇنياسىغا يۈزلىنەلمىگەن. ئاشۇ يۇقىرى دەرىجىدىكى ئەمەلدارلىرىمىز قېچىپ چىقىتەلمىگەن. ئادەتتە قېچىپ چىقىۋەتكەنلەر مۇشۇنداق يۈزلىنەلمىگەن. يۈزلىنەلمىگەن بولغانلىقى ئۈچۈن بىزنىڭ سىرتقا ئاڭلىنىشىمىز دالاي لاما ئەپەندىمدەك بىر ئادىمىمىزنىڭ چىقىپ كېتەلمىگەنلىكىدىن، دۇنياغا مۇشۇ ئۇيغۇرنىڭ ئەھۋالىنى ئاڭلىتالمىغانلىقىدىن، بىز تاكى 49-يىلى بىز بېسىۋېلىندۇق، 50-يىلى تىبەت بېسىۋېلىندى. شۇنىڭدىن تارتىپ تا ھازىرغىچە تىبەت مەسىلىسى بىلەن بىزنىڭ مەسىلىسىمىز ئوخشاش ۋە ئۇنىڭدىنمۇ ئېغىر بولۇۋاتقان بولسىمۇ، تىبەتنىڭكىنى دالاي لاما ئەپەندىم ۋە تىبەت خەلقى دۇنياغا ئاڭلاتتى ھەم ئۇقالىدى. بۇنى دۇنيا ئۇقتى. بىز ئاڭلىتالمىدۇق. بۇنىڭدا كوممۇنىست ھۆكۈمىتىنىڭ بىزنىڭ ئورنىمىز ۋە بىزنىڭ زېمىنىمىزنى ناھايىتى قاتتىق كونترول قىلغانلىقىنىڭ بىر سەۋەبى. ئىككىنچىسى، بىز ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىمىز. مۇسۇلمان ھەم تۈركىي تىل سىستېمىسىدىكى بىر مىللەت. شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم بار تۇرىدۇ، ئۆزىڭىز بىلىسىز. شۇڭا بۇ مەسىلىدە بىزگە بولغان دىققەت ئېتىبارى دۇنيانىڭكى باشقىلارغا بولغان دىققەت ئېتىبارىغا ئوخشىمايدۇ. مەسىلەن، بىرمانى دەيمىز، يەنە باشقا يەرنى دەيمىز، بۇددىستلارغا بولغان دىققەت ئېتىبارى ناھايىتى قاتتىق دۇنيا ئاغدۇرىدۇ. بۇلارنىڭكى دىنىي نېمىلىرىدە تىنچلىق، ئۇ بۇ دېگەن. ھەم بىزنىڭ ئىسلام دىنىدىمۇ تىنچلىق دېگەن ھەممە نەرسە بار، لېكىن مۇشۇ جەھەتتىن دۇنيا يا سەل قارىدىمۇ بىزنىڭ مەسىلىمىزگە؟ ئىشقىلىپ، بىزنىڭ مەسىلىمىز ھازىر تىبەتنىڭكىدىنمۇ ئىنتايىن ۋەھشىي قىرىۋاتىدۇ خىتاي بىزنى. بىزنىڭ قىرىلىشىمىز ئىراق، دارپۇر، ئۇنىڭدىنمۇ ئارتۇق. بۇنى دۇنيا بىلىدۇ. دۇنيا شۇنداق بىر ئىش بولۇپ بولغۇچە ھەممە دۇنيا بۇنىڭغا دىققىتىنى ئاغدۇرىدۇ. بىزنىڭ ناھايىتى مەخپىي ئۆلتۈرۈلۈۋاتقانلىقى ئۈچۈن دۇنيا بىلمەيدۇ. بىزنىڭ ئۆلۈش نىسبىتىمىز، سانىمىز، باستۇرۇلۇشىمىز ئۇرۇش بولۇۋاتقان يەردىنمۇ ئېغىر. بۇ خىتاينىڭ ناھايىتى مەخپىي تۇتقانلىقى، يالغانچىلىقى، چوڭ دۆلەت بولۇشى، دۇنيانى ئالدىيالىشى ۋە دۇنيانىڭ ئىستراتېگىيەلىك پىلانىغا قۇربان بولغانلىقىمىزدىن بولدى. بىز يەنە ئۈچىنچىسى، دىسەنگۋېنتى. ئۈچىنچىسى، يالتىنىڭ يىغىنى. يالتىنىڭ يىغىنىدا بىز ئالدى بىلەن يالتىنىڭ يىغىنى رامكىسى تۈزۈلگەن. جۇڭگو ھۆكۈمىتى سوۋېتنىڭكى ۋە خەلقئارادىكى سىياسىيونلارنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى رامكىسى تۈزۈلۈپ بولغان. ئۇنىڭدىكى شۇنىڭغا ئاساسەن، كېيىن ستالىن بىلەن ماۋزېدۇڭ سۆھبەتكە ئولتۇرۇپ، شەرقىي تۈركىستاننى خىتايغا، قالغان غەربىي تۈركىستان ستالىن روسىيە تەرەپ بېسىۋالغان. شۇنىڭ ئۈچۈن بىز يالتىنىڭ يىغىنىنىڭ قۇربانى بولغانلىقىمىز ئۈچۈن بۇ خەلقئارالىق سىياسىي ئىستراتېگىيەدە ۋە ستالىن بىلەن شۇ ۋاقىتتىكى جۇڭگونىڭ سودىسىدا بىز كېتىپ قالغان بىر بىچارە مىللەت، بىز ئاشۇ سوغۇق ئۇرۇشلارنىڭ قۇربانى بولغانلىقىمىز ئۈچۈن بىزدە غەرب دۇنياسىنىڭمۇ ئەمەلىيەتتە ۋە باشقىلارنىڭمۇ بىزنى قۇتقۇزۇۋېلىش مەجبۇرىيىتى بارتى. لېكىن بىز ئاشۇنداق سودىغا چۈشۈپ كەتكەنلىكىمىز ئۈچۈن، شۇڭا بىزنىڭ ئىشىمىزنىڭ دۇنيانىڭ ئاڭلىمايۋاتقانلىقىنىڭ بىر تەرىپى بارمۇ دەيدىغان ئۆزەمنىڭ مۇشۇنداق بىر گۇمانىم بار. بىراق ھازىر ئەمدى يېقىنقى كۈنلەردىن بېرى بىز ئۆزىمىزنىڭ ئاۋازىمىزدىن ئۆزىمىز ئاڭلاتقاندىن كېيىن، ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە، غەرب دۇنياسى، ياۋروپا پارلامېنت، شىۋېتسىيە، نورۋېگىيە، گوللاندىيە دېگەندەك، ئاۋسترالىيە، ياپونىيە دېگەندەك دۇنيانىڭ، كانادا دېگەندەك ھەممە ئورۇنلار بىزگە ھازىر دىققىتىنى ئاغدۇرۇپ، ئۇيغۇر مەسىلىسىگە ئەمدى رەسمىي بىزنىڭ خەلقىمىز مۇشۇ قىرىلىپ مەشەگە يەتكەن ۋاقتىدا، پەقەت مىللىي، مىللەت سۈپىتىدە يوقىتىلىش ئالدىدا، زۇلۇم چېكىدىن ئېشىپ كەتكەن ۋاقتىدا، ئاندىن كېيىن بىزگە ھەممە ئادەم دىققىتىنى ئاغدۇرۇشقا باشلىدى. ئىشىنىمەن، بىزنى بۇ مۇسۇلمانكەن، بىز بۇنىڭغا ياردەم قىلمايمىز دېمەيدۇ. بۇلار چوقۇم بىزنىڭ ئىشىمىزگە ياردەم قىلىدۇ. ئىشىنىمەن، بۇلار بىز ئۇلارغا ياردەم قىلغاندەك بۇلارنىڭكىنى ئاڭلىمىساقمۇ بولىدۇ دېمەيدۇ. ھازىر بىزگە بارا-بارا كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. بىز مەسىلىمىزنى ياخشى ئاڭلىتالىۋاتساق، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ، دىكتاتورنىڭ ئۇيغۇرلارغا بولۇۋاتقان زۇلۇمىنى مۇشۇ ئاخباراتچى ئورگانلار، سىلەردەك ۋە پۈتۈن دۇنيادىكى مۇشۇنداق كىشىلىك ھوقۇقتا ئېزىلگەن، ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتالمايۋاتقان، قاراڭغۇلۇقنىڭ ئىچىدە يىغلاۋاتقان، ئىڭراۋاتقان ئۈن-تىنسىز بوۋاق بالىلىرى، ياشلىرى، ئانىلىرى، بوۋايلىرى ھېچقانداق سوراقسىز ئۆلتۈرۈلۈۋاتقان بىر مىللەتنىڭ ئىگىسى چىقىپ، مۇشۇ بولۇپمۇ ژۇرنالىستلار ۋە سىياسىيونلارغا بېشىغا كىرگۈزىدۇ سىلەردەك. ئىگە چىققاندىن كېيىن، مانا، ئەمدى بىزنىڭ نەسلىمىز دۇنياغا ئاڭلىنىپ، چوقۇم بىز ئەركىنلىككە ئېرىشىمىز، دۇنيا بىزگە چوقۇم دىققەت نەزىرىنى ئاغدۇرىدۇ دەيدىغان ئۈمىدىم بار.